Voilà. أزول فلاون فيه شاكي شريك سي أزول فلاون. أزول فلاون صحيتو أزول فلاون شريك. وستو 14 جوان 2001. فاش شريت نوسا justement, donc هكا كنظرام ذا سمكتي واش 19 ل 14 جوان 2001 اش يشبه الناس كي هاتنا 2001 كنظرام 328 غير مزيان ونمقرن داك الشيء هات فيها الدار يا ديني سكواسن. اسميك la journée بدات موثن ستة les jeunes دينا في Alger. Voilà. Les blessés aussi. 19 ans plus tard, 19 سنه après اون تويرا نوسا دار داك باش كنا نسمكتي يعني تروح نسن خاصك تروح حتى ذي فاطي دنيني ذي مجو هذا غورنا ما c'est des martyrs ايوا يون mais اساكي مازالنا هذاك ارما روح محسوب كذاك يقد تحاسبن لا du moins هذا روحان هذا dégage. Et comme par hasard, ça coïncide avec un dimanche. Donc un dimanche exemple depuis le 19, depuis le 17 février, un marché داكي pour le départ des gens qui ont fait que qui ont assassiné les jeunes en 2001 وذاك كنا justement قارنا الحبس ماشي ديوان وذاك كان بغانا دار tout un pays وذاك qui ont pris en otage 40 millions d'Algériens. Voilà, c'est un double événement à Oran 14 juin 2001 ou bien sûr bien maintenant le 17 février محسوب ميد نفا باش كني عندنا هذا روحنا ياك نا كيل شوناي tous لا يتنحاو كاع اكن داوني هو ام كان les jeunes منو منو مازال يكمل ولاش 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 سمح ولاش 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 voilà ديال اوين. ما واذا كنت توقفنا الحبس ان شاء الله دفعنا كويتا. اما حبسنا الراي bien sûr. حبسنا الراي ان شاء الله تروحنا دفعنا كويتا. خاطر même اللي حدد واقع عندي حبس. خاطي ولا خاطي non خاطي ام كريم طابوغ من الكاز ام ابراهيم لا او كرا وني يروحني يعني وليك الحراك ان شاء الله دفع. اما سكت bien. ان شاء الله دفع. ودنيني bien sûr صحيت مثلا ودنيني bien sûr يوم قاعد نمية دي la marche les sans-papiers لا هكاكي ça fait plaisir سنيني افو دي كارزن parce que اطاس les sans-papiers قدشن يعني دي ال mouvement يعني citoyen اطاس la majorité دنيني تاسن donc nous sommes solidaires avec vous كنقارن نسارم كومينا كاع ذا la situation ها ان شاء الله. نظيمه. ان شاء الله هذا وين علي ان شاء الله. سلمي ذنوب ها اش سنادو ذا هذا غير في هذيك السنه. Exactement. هكا محلو. اتصل قد من يا حبيبي. Voilà. تورا, on reprend أكن تزرام officiellement on n'a pas le droit d'appeler à des manifestations parce que مازال le confinement نميت spontanément mais ouais وانا غير parce que c'est une date historique 14 juin 2001 جامعة نتو اسمي قلعان استفدسني افور بين 128 مزيان اجروحا تواغضرن يعني à la fleur d'âge ويرنو اقلا c'est un dimanche comme tous les dimanches depuis le mois de février 2018 2019 plutôt, depuis le mois de février 2019 انت دار هكا malheureusement ici كي نشطح ال confinement فيروس هكا ici كي هنا mais momentanément اقلا نو غالط c'est-à-dire la prochaine fois سمعت نسيو يا la marche imaginez شحال لاباس هذا يلي parce qu'il y a beaucoup de monde et il n'y a personne qui a appelé à l'appel. Personne, il n'y a aucun qui a appelé à cet appel, mais il y a déjà beaucoup de monde. Donc تروي في الاول. ها toujours. La situation toujours on est là. Toujours on est là. لاباس. Toujours مازال voilà. خوا خوا. خاوة خاوة تاكمات exactement ارما روحنا ارما روحنا ارما روحنا كل يوم sans exception voilà. غادي ولا كاكا ولا السماح ولا voilà. 22 كاع كيقرا تحت من اللي عندها. Régularisation, les sans-papiers, c'est ça le premier point. Voilà. تنمير تاكمانا. صحيح اخويا. ان شاء الله ما سقيت في ذاك الكوا voilà. تاكي تزويره في السنة يرنا نرغو راس دنيني وذابو ياكي يستخدمن في كركاس مورداس يوكلني. هذه الرز، هذه الرز تكرا ولا ياكي نغور يزمير راه تيرز تين يرنا نار غورس الساكين الى قنار تجميل تمقرات إمجاين إوا كذيك خدمن دي الصحة في ثمورث أو أنسترحم في كذيك موثن واسن تجميل تمقرات الطبا غادي باللي كاساكين ذي مجاين ذي الطبا إذن اثني قلان الكوي بغدود ودنيني وغدود الجزائري غاسن 5 juillet إلاق أدنر la date, le jour symbolique de l'indépendance تيمنت هذه يقيم كفاس نبغدود وحتى كيديحون اسنيني يوغدود الجزائري قلان داكي أداسنا داكي République داكي اسنيني بلي République سلمية les Algériens, parce que on l'a occupé plus d'une année, on va l'occuper encore plus d'une année. Donc nous lançons un appel aux Algériennes et aux Algériens qui sont ici en France, même ailleurs, de venir ici la semaine prochaine, d'occuper la place de la République dans la fraternité, l'union, la سلمية, nombreux, on va faire un tsunami ici en France. Donc, أماكن دننا vérité, justice, تيدت تخدم في كاد نغان ادنيني ذنب 28 كي وياش سمح حيا 128 وياش سمح ديك السنه مثلا تيدت اك تخدمت ودنيني إوذا وياكي استخدم في خيدا سيكيوا في موركا سيكيوا وش تزمير دارا يوكذود اشي قار وكذود كرهاك هيدي كرهيك وكذود ايه كرهيك وكذود روح تروح لكن اذا كينا دنيني دعني وكذا كيتني استخدام ذاكي ثان محمد السعيد داك التبون ناس بليني هني اما ذي حباب ذي رفيقا اكد ماكرون نكوني غادنيني ماكرون باللي ثمننتن الجزائر ور تنوزو ور ترهن ثمننتن الجزائر اما كني افكان امزورا اذا من نسان ثمننتن الجزائر اثن نفكو اذا نكوني ويرنو اكنرنو c'est un pourboire تبون محمد السعيد les généraux نفكايكتنا ماكرون اويتنا ال gouvernement ينكاسي puisque رفقاء كليم دوكاي اويتنا ال gouvernement ينكاسيدي امارة تسقمني شوي اش يخدم في الجزائر. Donc هادشي كلي وكنا دنيني نكوني ذراونا ميروش نكوني ذراون سي الحواس ونوكا الحباس نكوني ذراون زبانا الجزائر تنوزارا نكوني ذراون حاسبه الجزائر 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 ماشين العصابة ماشين العصابة الجزائر ماهيش سايبة بارك الله فيك نحن ولاد صبانا الجزائر ماشي سايبة بارك الله فيك نكون ذراون مهيدي إظلين ذو الساقي تنمير فيك السعيد تنمير نكون ذراونا يتحمد ماشي ذراون الحمام mais ذراون عين الحمام نرنو تنمير ذا الشيخ تنمير ذا يزم تنمير ثنوان. منو يتكمل حمية منو يتكمل اكيو ربي راك تسوالمي يعني y a pas eu des appels محسوب officiels, mais juste spontanément, voilà. صلى. C'est une rencontre spontanée محسوب اسمع parce que وفجر الثوره ما كانش هنا اروح شوف. Donc 14 جوان. شبورك عمو فجر الثوره شنو كان يديكلاري بالسلميه النظام شنو اللي كان يديكلاري بالسلميه تغيير النظام؟ رشيد الكاز. رشيد نكاز ما كانش صاحبك هذا ايه ما فيش كاش صاحبي انا هادو ما هم صحابي. لا صار الاوليك معليش الاول عادي. السول في الاول العسلامة نونر كل غير ذاكي نعطيك la République انا نروح الساكي. Première des choses, الحمد لله, وميدو غادوني l'état normal. Un grand remerciement au staff médical dans le monde entier, surtout les médecins algériens avec peu de moyens. يعطيكم الصحة. Merci beaucoup. Et il n'y a personne qui a le droit de les insulter dans les lives, dans les hôpitaux. Ce n'est pas les médecins qui ont fait l'erreur. Les gens qui ont fait l'erreur, c'est العصابات. Et c'est tout. Et merci والحراك بقوة. الحراك ما حبش. الحراك يحكي شارع الحراك لا يلحو. Si on a suspendu les marches, c'est tout. La preuve, لكن كان يدنان باللي dans le monde entier que le Covid n'existe plus, les Algériens font. On n'attend rien d'un pouvoir corrompu, comme il a dit Matoub الله يرحمه. On n'attend rien du tout du système illégitime. Moi, je suis persuadé que le peuple algérien, c'est un peuple exceptionnel dans le monde entier. Je ne le dis pas c'est une fierté pour nous. On sait bien qu'on est convaincu qu'on ne va pas arrêter. La révolution, أولي سلن مرة. La révolution, ماشي ندور باش يومين. La révolution, ça va prendre du temps. تحواج la patience, تحواج العقل, تحواج البعض اذا منيس parce que مشوار غتجيف مشوار غتجيف les obstacles تشورون وطاس نخلص اولي نادي بومالا, je remercie بومالا ce qu'il a dit دلس نعطوكم قائمة المتطوعين للسجن, y a pas problème, ادونا كاع الحبس, déjà on est dans une prison à ciel ouvert. تنمير. تنمير صحيح. 14 جوان 2001 ماهوش غير 14. Justement, au-dessus de روح خاطر mais وليو يكون 14 جوان 2001 surtout مثلنا مقلت مليح ولا كان شو كان كلاين نصرا شو 2001 y a pas de soutenance كان ماسينيسا جورج فلويد اوك soutenu, mais مثلا يوكيد وكذود يوكيد يتوكل, donc c'est l'occasion ou jamais, c'est l'occasion ou jamais. Mais pour revenir ال reportage نيم بربر TV sur عبان رمضان, très très important le reportage. عبان مكي لا يتخمم عبان وتلي كي دنارا بحال ميزران باللي كيزبر هذا هو الجزائر هادشي تمورا تقدم من الدنيا. Donc وليت reportage, je pense, c'est un reportage très très important. Il a décortiqué la révolution, il a uni les partis politiques, les courants اللي en Algérie كتبقى فرنسا دوك تورا الى قلبك الافوس فوس لما نكس. اما يغلي وذابو. اما يغلي وذابو كيما مصباط ليه. صحيت انا كريم الزوف الاول صح شغل voilà, parce que rebonjour كريم. كريم سليمان, activiste à ne plus présenter نقارن اوليك tout simplement. الله يسلمك. ولا مزوارو السكينة déjà الزوف اللون مرة الزوف اللون ذحميا عند مثلا غاس ماشي الجزائريين تيهي الجزائر قويا غير تساوي donc كل وين قويا غير تما السكينة عند زوج جان صوب يعفو ربي هو سمعت لنا الموسم دي 2001 ça c'est le 14 juin, donc غادي نسمي السمي باش هاد النية والفتارة ولاش شافوت ولاش سمح باللي كان قيمة كاكينية ان ميليتي كلامنا هذا هو سندا هكذا نغنى في غيميرن وكذا نغنى في كيميرن وكذا نغنى في فوق اليميرن عاد عدينا كل la justice خلصن عمارة السكينة شوية مثلا يغيد الحراك ذاك الغربة كان فرحة 19 نبغاو بكل ولي تموت ماشي واحد ولي فلان كل ديالنا كل ذا كينيا الصوت جزائريا الصوت من الجزائر افيليا c'est le message ودينا ديالنا باللي نكونيا سي مازيغن تمور سنة الميترا بواكا تسمي حالة شوية كينيا قاع نزار مليح مليح تمور سنة الجزائريين يستغل دينا لنا ديال الجزائر اعراض النغويه ذبحنا ماشي كنا كي تامور انخدم تامور كيف كيف مرة تمازغا تموت دي مروك انا ماذ مصر ماشي كيف غاوتي دي sur ça. يعطيكم الصحة القبايل سيزي دي ماسينيسا من السكينية يا ما نتكافوس سموتنا ماشي غير السكينية انا نتكافوس سموتنا تنمير تتصاطا يعطيكم الصحة. كريم. Solidarité et soutien inconditionnel. Merci mon frère Karim. تنميرتنيك les détenus d'opinion ماهوش غير انت ماشي نتوثن ما انا نمكتيش الطعرة. Les détenus d'opinion وزميلنا نقسو ما مازال اللي وندير الحبس كلا قيمة كبيرة. Et d'ailleurs, c'est pour ça قال لنا نديرو غربه. ثورة يا قد نفغ في مرة خاطر ما بين يكون في غارة اشبه لنا يتموت سعينا ولا سني الدم يتموت انا تسوى نتساونا الحبسي مرة. Donc الى قد فومي مرة كانت السفغف اشبه لنا جمعتنا كريم طابو اكو يا هذيك لاندي الحبسي مرة الى قد نفوت mobiliser في مرة اكنا هني السوفا خاطر واش تسميت الحاجة كريم كنا دادي لم يدس ماشي تكورضا يوخر من رانا الحبس ذا وين يحقدنا التيل تسيدنا في اللاون في اللانا غير يزيدوا فعل إيه كل تسكالك سنافس. تنمير كريم افودي كارزي. Est-ce que ثورا on peut appeler pour d'autres marches non تقعد بلي c'est spontané, y a personne qui a appelé. Spontané au sein de nous, on va appeler. On va essayer de s'organiser. On va donner des rendez-vous, on va appeler. Pour les autorisations, est-ce qu'il y a quelque chose en cours نعمل؟ مازال mais on va envoyer les demandes bientôt ان شاء الله. تنمير كريم. صحيت. افودي كارزي صحيت merci. Merci عمر. خطه ولا كنت خطه ولا شنو؟ هي هما على بالهم باللي النص تاع الحراك هي الحراك بدا من الملاعب لازم يستعرفوا بها لكن الدفعة تاع مور ظهور في الجامعة ولات رمز كبير وراكم شفتوا حنا في 2019 شحال من الجمعة اللي جات جمعه في 5 جويلية جات جمعه في اول نوفمبر جات هادو تاريخ تاع الجمعة يخافوا عليه خاطر يخافوا كاين بزاف الناس الحمد لله حنا في الجزائر معظم الجزائريين مسلمين كاين بزاف اللي يروحوا المساجد ومور المسجد يروحوا يعاونوا خوتهم اللي يجوا مع الصباح يعاونوا خوتهم في التظاهرات. اذا تاجيل هذا شحال راح يقدروا ياجلوه زعما شحال عام؟ يا خوتي ياك مازالنا في القانون هذاك تاع الدستور تاع بوتفليقه هي اساسا المظاهرات ممنوعة في الجزائر وانتم مازالكم تستعرفوا بقانون تاع العصابة ما لازمش تستعرفوا بقانون العصابة. حبيت تروح تصلي روح تصلي الله يربح روح تصلي حبيت دير التظاهر دير التظاهر حبيت ما تصليش ما تصليش. هي كيفاش ما يحملوش المسؤولية الحراك؟ لا لا يا اخي لا يا اخي تعرف كيف هما الكورونا الكبير على الجزائر هي عصابة الجنرالات هذا هو الخطر الكبير وراكم سمعتوا حابين يستعملوا الجيش الجزائري كميليشيات لجيوش استعمارية باش يبعثوهم للمالي ولا يبعثوهم للنيجر يروحوا مساكن الزواليه الجنود الجزائريين يبعثوهم comme de la chair à canon كيفاش يقول لك هنايا الفرنسيين يبعثوهم باش يموتوا من اجل مصالح فرنسية مصالح امريكية مصالح صينية ولا روسية. لا الجزائر دولة لها سيادة تاعها ان شاء الله السيادة تاعها ترجع للشعب وتكون كاملة. كاين سؤال اخير ملح راهم يكمل لك برك كمل السيادة هذه مسالة مهمة جدا ان شاء الله نجيبوا السيادة تاعنا كاملة وحنا قانون عبان رمضان كما خرجها في ميثاق الصومام اولوية المدني على العسكري اولوية الداخل على الخارج والجيش الجزائري لن يتدخل الا في الضرورة وبانتخاب المجلس الشعبي الوطني المنتخب والشرعي. شكرا. سؤال ملح الان كان في الاسابيع الاخيرة خاصة في الاسبوع الاخير موجه كبيرة تاع التخوين بين النشطاء ووجوه معروفة في الحراك، هل تظن هذه داخله في خطه معينة؟ واش تنصح انت الموجه هذه نشوف فيها في هذا الوقت الحساس بالذات قبل انطلاق الموجه الثانية من الحراك؟ احنا رانا شفنا عندها اكثر من شهر كاين ناس راهم في قذف على الشخصيات مناضلين في حراك معروفين راهم يحاولوا يرجعونا هذيك الخطة اللي ما كلاتش مع خطه هذاك قبيلي هذاك عربي راهم حاولين راهم يزيدوا يعاودوا لنا خطه تاع هذاك اسلامي وهذاك لائكي حبوا يضربوه هذوك اللي يسموهم هنايا الاسلامويين يضربوهم باللائكيين ويتاكلوا حنا باش يفرقوا بيناتنا. هل كاين حل ضد هذه العملية؟ الحل هي الوحدة الوطنية أولوية الوحدة الوطنية. أنا لا أعترف بأي إيديولوجية. حتى تتنحى الديكتاتوريه ان شاء الله. الاولوية الاولى لازم نحوا العصابه، نحرروا البلاد، نبنوا مرحلة انتقالية باش نروحوا نبنوا اسس الديمقراطية ان شاء الله، نبنوا اسس الديمقراطية حتى نكونوا قادرين نديروا انتخابات حره، انتخابات حره ان شاء الله. نبنوا دولة الاميار، دولة تاع les maires و les juges élus، تاع الاميار، une république des maires et des juges élus. لازم نبنوا الدولة تاعنا من القاعدة، من القاعدة، يعني من الشعب. لازم عمداء تاع البلديات، ياك حنا عندنا 1541 بلديه في البلاد، ما نقدروش نلموا 1541 maire ولا ميرة في الاخر في المجلس الشعبي الوطني ويمثلوا الشعب. علاش ما عندناش؟ كي كنت زعما باش يديروا، باش يجيبوا الرقاصات والاخر، يلموا الاخر القاعات الكبار. الحلول كاينه اذا كانت النية تاع هذه ان شاء الله. احنا نبنوا الديمقراطية الجزائريه، جزائريه، ما نبنوش ديمقراطية فرنسيه، ما نبنوش ديمقراطية امريكيه، نبنوا ديمقراطية جزائرية تحترم العادات والثوابت الجزائرية والديمقراطية الجزائريه. لازم يكون عندنا ان شاء الله، يكون عندنا اساس كبير هو انه يمنع للعبة السياسية أن تستعمل الهوية الجزائرية في السياسة. لن نستعمل الأمازيغية، لا تستعمل العربية، لا يستعمل الإسلام ولا يستعمل تاريخ الجزائر في اللعبة السياسية إن شاء الله. Assassin! Assassin! Macron complice! Macron complice! Macron complice! Macron assassin! Macron à la Il est 17h. الجزائر تأتي الاستقلال لجينيرو. معليش، يعني en direct مليحة تاع حاكم سليمان. روعة روعة. والله. سنبن مليح. هيا زيد واحدة أخرى. ان شاء الله، ان شاء الله بيت. كرينا وجماعته زيد. ان شاء الله نوليو ان شاء الله، صحيح. صحتك صحة. رحم والدك، صحيح الامور دايما ça va. معليش هاد الدقيقة اشغل دينا ولي. Ça m'a étonnée. Tout ce qui arrive, ça m'étonne. Parce que franchement, on devient de plus en plus progressiste. Au lieu de نطوروا شوية, on devient en arrière. Et ça, c'est grave, ça. On a des êtres qui sont complètement malades, qui prennent des gens à droite et à gauche pour rien, parce qu'ils ont dit telle et telle chose. لا حبينا مدنية ماشي عسكرية. ان شاء الله، تنمر دايما، صحيح تنمر. ماشي عسكرية، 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 دولة مدنية، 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 ماشي عسكرية، عسكرية، عسكرية. جابوا الثوار، جابوه العسكر، ما كاش الشرعية، هو اللي قرر دولة مدنية. جابوه الثوار، جابوه العسكر، ما كاش الشرعية، هو اللي قرر دولة مدنية، دولة مدنية، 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 ماشي عسكرية، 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 دولة مدنية، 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 ماشي عسكرية، عسكرية، عسكرية. كليتو البلاد صوالي مات وكلكم ربنا عليك les généraux يا خوانا والله ما حبسين. كليتو البلاد صوالي مات وكيكم رب العالمين. دولة مدنية. مدنية مدنية، ماشي عسكرية عسكرية عسكرية. دولة مدنية مدنية مدنية، ماشي عسكرية عسكرية عسكرية. les généraux يا الخونة والله ما لا حابسين، كليتو البلاد زوالي مات وبيكم رب العالمين. les généraux يا الخونة والله ما لا حابسين، كليتو البلاد زوالي مات كيكم رب العالمين. دولة مدنية مدنية مدنية، ماشي عسكرية عسكرية عسكرية. دولة مدنية. مدنية، ماشي عسكرية عسكرية عسكرية. les généraux يا ولاد الحرام، ان شاء الله ونحو بسكارة، ان شاء الله دورنا عورة، ان شاء الله ونحو بسكارة، ان شاء الله وحنا ولاد عميرو ما نولوش، وحنا ولاد عميرو عشاير ما نولوش. جايبين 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 الحرية، جايبين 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 الحرية. دورنا عورة. ان شاء الله. ونحوهم سكارة. ان شاء الله. دورنا عورة. ان شاء الله. ونحوهم سكارة. ان شاء الله. واحنا ولاد عميرو عشاير ما نولوش، واحنا ولاد عميروش عشاير ما نولوش. جايبين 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 الحرية، جايبين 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 الحرية. اسيا ما ينك اسيري الدقيق اسيا ما ارميسي بلي غافلك vraiment. معليش معليش. فنياضو. ممنوع يتكمل، ممنوع يتكمل. Jusqu'au bout. Jusqu'au bout. يما بور يما. ما تعرف فرحة ماك ولا ça fait plaisir. فرحه مليح مليح. السلمى افسي حسين، افسي حسين يبي يحميك مليح. والله ما يضيم. ما يك ضيمه. والله ما يضيم. وقيا ما ينسكنك ضيمه. صحيح. ان شاء الله ونحوهم سكارة، ان شاء الله احنا ولاد عميروش ما نولوش، واحنا ولاد عميروش ما شاير ما نولوش. جايبين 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 الحرية، جايبين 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 الحرية. ولاش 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 ولاش. ولاش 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 سمح ولاش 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 سمح ولاش. ولاش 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 سمح ولاش. ولاش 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 سمح ولاش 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 سمح ولاش. جابوها العسكر ما كاش الشرعية، والشعب تحرر هو اللي قرر. دولة مدنية. يكون مصور جابوها العسكر. ما كاش الشرعية. الشعب تحرر هو اللي قرر. دولة مدنية. دولة مدنية مدنية مدنية، ماشي عسكرية عسكرية عسكرية. دولة مدنية مدنية مدنية، ماشي عسكرية عسكرية عسكرية. Les généraux يا خونة، والله ما حابسين. ديكم البلاد زواليات، ديكم رب العالمين. أزول فلاون اكوا انسان كان ديغبور. أزول فلاون هذا الشيخ اكل سليم سليم ثافتك فاريناس، انا خصني فاريناس ما ها هذا الشيخ يعني خاصني في حميش فهمني. ولاش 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 سمح ولاش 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 سمح. انا رجل ولا الكلو، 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 انا رجل ولا الكلو. Voilà une pensée à tous les martyrs de 2001. ولاد فرنسا مع الخونة، اللي عربي خوا خوا. ولاد فرنسا مع الخونة، اللي عربي خوا خوا. والواد فرنسا مع الخونة، اللي عربي خوا خوا. ولاد فرنسا مع الخونة، اللي عربي خوا خوا. ولاد فرنسا مع الخونة، اللي عربي خوا خوا. ولاد فرنسا مع الخونة. Les généraux à la poubelle. Merci mon frère. صحيت انا ديرو comme par hasard. والجزائر تبدي الاستقلال، les généraux à la poubelle. والجزائر تبدي الاستقلال، les généraux à la poubelle. والجزائر تدي الاستقلال، les généraux à la poubelle. والجزائر تدي الاستقلال، تدي الاستقلال، تدي الاستقلال، تدي الاستقلال، تدي الاستقلال، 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 الاستقلال. جابونا مزوار، جابوها العسكر، ما كانش الشرعية. الشعب محرر هو اللي قرر دولة مدنية. جابوه المزوار، جابوه العسكر، ما كانش الشرعية. والشعب متحرر هو اللي قرر دولة مدنية، دولة مدنية، ماشي عسكرية، عسكرية، عسكرية. مدنية، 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 ماشي عسكرية، عسكرية. Tout en respectant la distanciation sociale. سي ça va كي ورا لاباس؟ Ça fait plaisir. لا الحمد لله، قريب قريب نروح، bientôt bientôt la dernière vague ان شاء الله. والشعب يحرر هو اللي قرر دولة مدنية، دولة مدنية، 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 ماشي عسكرية، عسكرية، عسكرية. دولة مدنية، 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 ماشي عسكرية، عسكرية، عسكرية. بارك سوامي غادي ثاني نولي دقيما يدنا اما هذه الشريد tout en respectant la distanciation sociale, on est éparpillé un petit peu partout, exprès pour respecter justement, pour ne pas se mettre en danger, كتشوي من لنا un peu partout. ما هو؟ بكم يا les médecins، bravo عليكم، والجزائر تفتخر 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 بكم، تفتخر بكم يا les médecins، bravo عليكم. Les Algériens! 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 Docteur, la parole est à docteur Jamel. خاوتي خاوتي، il faut qu'on reste, il faut que la diaspora algérienne, il faut, nous sommes, Distanciation, s'il vous nous plaît. Sommes une véritable force, nous, diaspora algérienne, que vous soyez immigrés, je l'ai toujours dit, immigrés, enfants d'immigrés ou binationaux, vous faites partie intégrante de cette nation algérienne et nous devons, il est de notre devoir en tant que diaspora algérienne de rester déterminés avec notre peuple, avec notre jeunesse qui ne demande que ses libertés, qu'une véritable démocratie, un véritable état de droit. C'est pour cela que nous, cadres doctorants algériens, poussés à l'exil, forcés, autrement, on serait resté au pays pour servir notre pays et notre peuple. Nous voulions rester au pays pour servir notre peuple et notre pays. Malheureusement, on a été en nombre de 10 000, 10 000 médecins poussés à l'exil, forcés au prix de notre vie, au prix de la vie de nos familles, malgré la répression, malgré toutes les répressions dont nous faisons nous-mêmes et les nôtres. Nous restons déterminés à être solidaires avec notre peuple et notre jeunesse. Car en réalité, je l'ai toujours dit depuis presque une année et demie sur cette place, je l'ai toujours dit que la jeunesse algérienne, elle est mature politiquement et intellectuellement pour se faire remettre les clés de l'Algérie. Elle leur revient. Merci. ولاش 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 اسمع ولاش. جزائر حرة ديمقراطية، جزائر حرة ديمقراطية. La parole est à docteur Aoudia. Je vous demander de garder un peu de distance. Un peu de distance, s'il vous plaît. Un peu de distance, s'il vous plaît. On est encore conscient que nous sommes dans le respect des consignes sanitaires. La première chose, هو أن احنا كجالية جزائرية، كجزائريين، مش لا جالية ولا، nous sommes des Algériennes et des Algériens À part entière. Présents ici. Aujourd'hui, nous sommes ici tout d'abord pour témoignage أولا للضحايا. Nous sommes ici dans le recueillement par rapport aux victimes du Covid ici en France, en Algérie et à travers le monde. ثانيا، nous sommes dans un pays, quoi qu'on en dise, يعني عارفين، on n'est pas dupe de la situation sanitaire. Nous sommes conscients qu'il y a eu une situation sanitaire extrême au début. Et nous avons respecté toutes les consignes et nous continuons de les respecter à ce jour. Ce que nous constatons, c'est qu'il y a un déni de démocratie grave et flagrant. C'est que les autorités, ici comme en Algérie, ما يعطوناش كل المعلومات. Nous sommes des adultes, nous sommes des gens conscients et on l'a montré. Et on veut savoir ce qui se passe réellement pour qu'on puisse décider démocratiquement et librement de comment nous pouvons reprendre la vie. Il n'y a pas ceux qui sont des préposés, sachant une élite politique هكاك هكاك qui va décider à notre place. Irresponsable. لازم تشربوه direct شربوه direct. Nous sommes en mesure, واش الجزائر طبية. Quelles sont les données cliniques? اهلا الدمار اسف لك الدمار فهو الدمار ça va, bien sûr. ايه. ولكن ذاك ما تتفضل مانيك ذاك يا pardon. On ne laissera pas les gens faire de la politique. Notre société est précieuse. Et nous devons participer. Nous devons participer. Nous devons participer. Ça fait plaisir الداعي هنا. من هذا خاصة يكون من لا منه ولا في غلاش نكمل راه ما يغلو ذابو. راه ما يغلو ذابو. اما يوفق سوق قرمود. اما يوفق سوق قرمود ولا قرمود. Ça fait plaisir هذا كتشدو هذاك الدعمر voilà الدعمر واذا كنت مشينا c'est un médecin مثلا. Donc, on tient d'abord à vous remercier en tant que médecin pour tout le travail que vous avez fourni. أما ذي المور أما ذاكي corps médical. En plus, تقماس نحسن طالب أفلاس يا ربي أقدر اليوم قران يقدر شنا تص أف المسجد. Donc, rien que ça, الدعمر c'est un honneur pour moi. En plus, المشتى الدردي وداغن أنزوق. إلى لا الدوال. تنمير ميك ميك. سوقوش يرقاز نكون. تنمير ميك ميك استجمل تاكي إتسمك حسن إذا نسمك تايا منو إذا نبدا تصايا اما الساعه اللي يغلو ذاكو اسينطو كاسكير. اسياف قرموذ. قرموذ كدو كاسكير. هذا فوق شيات نيس ما شيات نيس. شيات. خوان شيات نيس. قرموذ. ولكن شيات نيس. قرموذ كاسكير اكل شيات. اكل شيات, surtout شيات. Surtout شيات. دخلها دخلها ماشي لا يقام. دوي تروح زور انا تروح. سودا. بعد الدمر كاع ربي انا ازف لك انا. سماك normalement. الانسان هذا هو تكون مصور تبو العسكر. Voilà. القبايل تريد القبايل العسكر هذا الرز ولا يكنو. انا ولا يكنو. هذا المكتي كان وذاك يموتنا voilà مارتين en 2001 ما حبسنا راي. السلام كذا يموتن عرفتي وذو ساكت مازيغ في الجزائر ثم ينوس. Sans exception. اكل محباس الى قد فغن. Sans exception. قد فغن يكون محباس محباس الراي. تكسع عن تمو. محباس الراي يكون محباس الراي. Sans exception. محباس الراي تنمير ميك. الدعم صحيت مو فرا ça va مشي لي ضاجو في. كريم طابو الشعب يحبوه مع مغلي نرى وتمتث نرى انا ربح تربح خمول اما الله لن يركز. صحيح. كاين يدندن كذا كنا تم. لا شي دار داكي كان. وين؟ عاد الدعم c'est un honneur, ça fait plaisir. Tous les avocats et les avocates. كان شيات داكي ما هو ايوا كان شيات. كان لا وجه شكلك. ايوا ولا كان ال compte officiel واحد filmé في يوتيوب كان ال compte officiel la page les partout avec Je remercie vivement. تخيصنا كنهضر لكم. Le dernier jour de Ramadan. La police algérienne, la commissariat. Donc moi je rends hommage à واش كاع كده واقف انا لا. Ils seront toujours les Algériennes à vous garder debout. تحية الجزائر. هادو خاطر تنمير ثنوني عصري تنمير. صحيت لي جان توسي فاس في الاول ايوا ضينا خرج توسي فيك دينا لا هذا ذكويك شنو فلا شنو صحيت يا زول الحمد لله سلامة ونمو ثارة. جمعنا كنا مازال. اشو؟ جمعنا كنا مازال. مازال مازال مازال، voilà هذاك اخدني طوالي ثم زوارو ماشي زعما انا بيلي ثم زوارو ما شغيف، on est le 14 جوان لكن ضد سميتي يعني 14 جوان 2001 من بعد سوا. اطلق واحد ميك ça fait plaisir de le revoir. C'est une façon de réitérer notre soutien. On est toujours là. On est comme une famille de militants. Donc il n'y a pas de distinction ڨارنا. الناس ديالنا كذا غيوثان. Ça va, لاباس الحمد لله. Donc le 14 juin 2001, ce qu'il faut savoir, c'est que les jeunes, la Kabylie, et l'histoire a voulu que des manifestations, un mouvement populaire se fasse en Kabylie, principalement Tizi Ouzou, Bgayet, Bouira, et même, bien sûr, il ne faut pas oublier les villes environnantes, les Souk El Bgayet, donc des communes de Stéif, un peu partout, parce que l'objectif c'était d'imposer, de revendiquer une véritable démocratie, un véritable état démocratique et social et المرة الجزائر. Ce qui fait que القبائل لو كان القبائل بغان juste ثمانية من القبائل نغاسنيني des revendications qui concernent que la Kabylie, on aurait fait la marche seulement à Béjaïa, Tizi Ouzou, Bouira. Mais القبائل رحنا Alger, donc c'était une grande marche grandiose. خضار بكايف تيزي وزو بدانا المات Alger pour revendiquer un état social الجزائريين مرة باش يتوكس الحقرة باش يتوكس الظلم باش يتوكس l'injustice, pour imposer un état démocratique et social, des libertés collectives et individuelles et كل الجزائر. Donc le 14 juin الساق la République, c'est une façon de rendre hommage les 128 martyrs, mais aussi de rendre hommage à ce peuple qui a cassé le mur du silence, Alger, Pierre Alger, mais aussi c'est une occasion de dire aussi باللي ثقراولا تلويث نقدو الجزائري تكمل نسعدد الشهور ال confinement شهور نقيم خامن puisque pour des raisons sanitaires, mais ça petit à petit اسناني بلي اثن نقول des places de la République. ان شاء الله le 14 coïncide avec le dimanche. C'est pour ça اني نهضر زكنيت بلا ثقراولا c'est une révolution bénie. Exactement. Tout à fait. Le 8 mars 2019, c'est un vendredi الجزائر. Le 22 février, c'est un dimanche. Le 1er novembre, c'est un vendredi, c'est jour férié. Tout à fait. Et donc, 7 14 juin, pour rendre hommage, c'est un dimanche pour dire la révolution. Avec plaisir, يما. تنمير مازال نتفرجوا اما نكمل نكمل بقيت تشدو ازول يما ça va معليش تشدو هكذا معليش ازول في الله امشي له لاباس الحمد لله ويسمع ولاش ها هتا اسيدي شنو السخون هذه برك ربي اسمها يما مو شويه فاطمه لاله فاطمه اكشينا كريم واحد دام واحد فرعيش ولا تصدي الشيخ حمزه ولا شبح حمزه ان شاء الله ولا شبح ما تكون ما دينا هذا انا plus présenté ها نظيمه. نظيمه OK, ça va شويه. الجماعه ديال ولي كيروفيت. ساكي ال combat continue, donc ساكي كنا نوثنا ساكي نهار كان نهار الحراك c'était repris, donc dimanche prochain ويفانا يعني خدي خاصو في الغاشي نظيمه. On va attendre l'autorisation déjà. Sinon, نخدم بما نفكر تاع rendez-vous. يعني يكون نظيمه. نظيم ضرب صور صور الكابتن انا نديك على بالحق صور وين يسوي لك الورقه. هذا كان صوراني هو. نحن الصور. طالب بالحاج يفكر القبايل. Par exemple, un exemple, voilà. هذا هو علي بالحاج قلت وراك القبايل الديمقراطي. يعني سيدي غارة كان. قرنك يون بال كان هو شوف. قبايلي. اول يقصد وين يا فرص تقصد وين؟ كان كي دغوري نعم تشرشي كان كي دغوري لا بالحاج نكيني نعم ايش تحوشها لك عطاك الرخصه ثورة كيكون direct. Direct ما يتصرف ساعه كيف كان ناقص نص. ليه ليش ذا لي بالحاج نكيني ليش ما يدورك بالحاج ايش تصر لك ذا؟ اكدب. كان صور ذي. اك صورة مليحة كان كي هيا انا حمزة راشد راشد انا وقش كان تدعشكم امشي ازول في الاول نازل يا حبيبي ça va. Vive l'Algérie! Vive l'Algérie! Le combat continue. Ah ouais. على خير غازول في لك ça va. سينا كنقارنوا s'incline devant la mémoire des 128 martyrs 2001, 14 جوان 2001. اسنين وكنسويرا سنين واش ولي نسن اقنا يدون امنو مازال يتكمل et comme par hasard, ça coïncide avec un dimanche. Donc le dimanche, on annonce officiellement mais discrètement le retour du Hirak parce que sans à l'immigration, bien sûr, les Algériens, ils ont repris timidement. Bien sûr, on n'a pas encore l'autorisation d'annoncer officiellement le retour, mais actuellement déjà, timidement, كان tu مشحال 20 كلان. Mais imaginez le jour où on va annoncer officiellement et avec autorisation, ça va être un tsunami, une marée humaine, اما ذاك اما ذي ما ذي خرج راه تشكام نتفضل في 30 سنه انا ذاك بار يفوز خبار شجعت سنين ما الا زيك نتقدر وتنتفيلمي راه ثوراني تفيلمي سقادو من سن parce que ثورا j'ai plus rien à perdre. ما كاين طحنا تشرش راك فيلمي سقادو ساعيتو لا ما ضيمة معليش تشدو بيا كي تدس تدس ميكني كذا تدس ميكني الله يبارك تعال الله يبارك تعال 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 طيب ايوا ها اسمع مكان انا فيها وراكي هذا تويف مرة voilà تويف مرة سلمانا ما واقف انا وثي تشكان هذا مثلا voilà تشكان تيت باش كنا يدين جا باش كنا كي pour je rentre dans un voilà سمحت لنا je suis pas du genre à me comporter comme ça. حمزه. Voilà, لابا تقريبا تكفو ايت مثلا هذه ستماتين اودي ثاني ميرد ميتقميزنا encore une fois سنين يعني تواشولين وإذا كيف قموتنا 2001 1000 سنة فور بيوم غادي فاطيك مقارن c'est des martyrs زمت جو خميس وان يسن plutôt قربي لعنا يسنك مقارن courage اخي يذوان مثلا ديالنا تبون dégage، تبون dégage، تبون العفيون dégage. نظيمه خي نظيمه لا مظيمه كما دي هنايا صحيح. Dispersion à 17h, s'il vous plaît. هي.